بے برکتیں مال چی ایں؟ کہ آئی شریں کار خراب ہو۔ خیر۔ ومن اخذه باشراف نفس لم يبارك فيه۔ و کسے کہ پہ وتی واہگ و پہ وتی تمنا و پہ وتی لوٹگ و پہ وتی پنڈگ و پہ ہمے حالتاں لوٹیت، گڑا برکتی مال نہ بیت۔ گڑا اے پیمیں مردم ءِ حال چی ایں؟ اے پیمیں پنڈوکے، كالذي يأكل ولا يشبع۔ اشی حال چو ہما مردم ءِ پیمیں کہ یک پیم ورگا وا بلے سیری نے۔ انچی بیماری ہم ہست، اللہ پناہ بی، کہ انسان وران کن، وران کن، حتی دم بچ ورگا گوشت۔ حکیم، اے قانون ہمیشہ دلا بدار، ذہنا بدار۔ الید العلیا خیر من الید السفلی۔ اے دست کہ برزیں، اے چہ جہلیں دست ءَ شرتریں۔ یعنی دیوک چہ پنڈوک شرتر۔ یعنی تو چی بکن حکیم؟ بدے۔ و اے معنی نہ کہ حکیم بخیلی بوتہ۔ اشاں ہنچو کار دوں کو چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گنجان طلب کرتہ، یکے وا ضرورتش بوتہ و دومی برکت اللہ رسول ءِ دانے۔ باز وقتا انچو بوتہ کہ ہما چیزش نہ ہلینتہ، اشتگش وتی کرا، گدے بوتہ یا انچیں چیزے کہ پہ ایر کنگ خراب نہ بیت، اشتگش کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ برکت ہے۔ یعنی دیگ چہ لوٹگ ءَ شرتر۔ حکیم اے تمام خبر اشکتاں و اے خبر یاد کنے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ یعنی تہا یک صحابی ءِ ذکر و بیان نیست کہ مردم بگوشی اب بخیلی بوت۔ عرب ءِ تہا اے چیز نہ بوتہ۔